هنا في هذه المواجهة بصافرة حكم هذا اللقاء هو هيكتور مارتينيز، وبالتالي يعني الحديث كيف موسكو توصل في خط الوسط وخطأ موجود وتدخل ممكن ياخذ معها بطاقة صفراء. حذاري أمام هيكتور مارتينيز. مباراة من الأوروغواي وكولومبيا، وعلى صوت تقدم ولعب الكرة، لكن شوف مر مر مر، الله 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 على المهارة، حلوة جميلة جدا من جانب رودريغو مورا. يكسب خطأ حاضر لمصلحة رودريغو مورا لمكان رائع جدا لكرة تتهيأ للأمام على مستوى التاريخ ب 352 تأتي عن طريق رودريغو مورا. الكرة لا زالت مستمرة لكن خطأ موجود أمام هيكتور مارتينيز. كان الله في عون الحكم لأن تدخلات كثيرة على مستوى يعني 25 دقيقة من الحضور بجانب مصلحة بالميراس. الكرة تتهيأ الأول الثاني لكن الضغط موجود حاضر لمصر، يدركها لكرة ملعوبة بالراس لكن مرت الكرة وعدت الكرة إلى خارج الملعب. والحلول لا زالت مستمرة، تصل يلعب كرة عالية للأمام لكن باو معاه كرة يحاول أمام اثنين، الله على التم. جابري فيجا يتقدم في مكان جميل، جابري فيجا يمر ويعدي لكن الكرة تبعد وتتحول بجانب قلب الأسد هو غوستافو غوميز. حول الكرة إلى خارج الملعب إلى ركلة زاوية لمسمورة. خطير خطير، فنان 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 فنان. اللقطة الماضية رودريغو مورا يلعب كرة للأمام، حلوة جميلة جدا، مثلثات مرسولة للأمام لكن كرة الكرة ومرديون يمر ويتقدم، لعبة ملعوبة للأمام، الله الله على كرة انطلق معها تابوا أمام المرمى، وبالتالي كرة تذهب بالراس وصلت مصلحة بالميراس في والإنهاء هذا الموسم وبداية الموسم ها الموسم بشكل يعني افضل، وبالتالي خطا موجود حاضر من جانب هيكتور مارتينيز. محاولة في مكان جميل لمصلحة سيفو الابطال. كره ملعوبه بالراس لكن كره خطره توصل في خط الدفاع وكلها زاد مستمر لكن خطا موجود حاضر لمصلحة حكم. كره في المنتصف للأمام، وصل أوغستين يحاول يتقدم فيجا لكن مقطوعة مقطوعة مقطوعة، وبالتالي باو يرسل كرة في مكان جميل في مكان رائع جدا لكن الكرة تتحول وتلعب إلى خارج الملعب إلى offside موجود حاضر في اللقطة الماضية. كان ممكن حكم اللقاء يعطي رودريغو مورا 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 معاه كرة يتقدم منها 4 دقائق. فيليبي أندرسون يرسل كرة عرضية، الموهوب الموهوب الموهوب، جول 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 جول. يا ستيفاو كان ممكن معها اول الاهداف يا ستيفاو. شوف ستيفاو، خورخي فييرا ارسال كرة عالية للامام، تحول يرسلها في مكان جميل، الكرة ملعوبة بينية لكن كرة توصل بالراس، خطأ موجود يوصل الامام لكن بالخطا فيليبي اندرسون في انطلاقة للامام. فيليبي اندرسون فيليبي اندرسون كره ملعوبه للامام لكن بالتالي رودريغو مورا مر وعدى اول وثاني، اول على اليسار، الكره تتهيأ، الكره جول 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 جول. يا يا هجرون، يا هي كورة، يا هي لعبة، يا هي لمسة. بالتالي خطأ موجود ملعوب، الله يا بيكيرس، يا اخواك مورينو، ريتشارد رويوس، موريسيو اسي. هل تتواجد الاهداف؟ هل تحضر كورة؟ الكورة تتسدد قوية قوية قوية. الله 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 من مورينو. هي كرة لمصلحة مورا، مارسيل يحاول التنفيذ، الله الله يا لعبة حلوة، لعبة حلوة لكن وفيرو ماريو يلعب كرة للأمام تصل لملعب ويست هام يونايتد، كرة ملعوبة للأمام لكن كرة تبعد، الكرة عالية في مكان خطير. فيليبي اندرس قدم وبالتالي يحاول يمر أمام الدوران أمام المرور لكن يكسب الكرة فيها خطأ موجود حاضر. لازالت لفيليبي، وفيليبي يلعبها للأمام، تصل معه نقلة وماريو على اليمين، ارسال الكرة العالية العرضية، لكن الكرة تتحول امام ريتشارد رويوس. مصلحة بورتو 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 بيدرو الزاوية ملعوبة للأمام بالراس، الله مرت مرت وعدت فرصة بالراس. بيدرو يلعب كرة بالراس امام المرور، امام الكرة الامام، لكن البرازيل كما يقولون. ويفرتون لعبها، يتقدم ستيفاو يلعب كرة بالكعب، الكرة زاد تشكيلة سيئة. جابري فيجا يلعب كرة للأمام، شوف الضغط من جانب ستيفاو، وبالتالي الكرة فيها تدخل موجود، وبالتالي الكرة فيها خطأ موجود، احتجاج كبير. كرة توصل لآخر مرة، يلعب كرة سموه مورديون، حافظ على الكرة بشكل ممتاز، كرة ملعوبة عالية للأمام تتحول وتصل مصلحة بالميراس، التقدم موجود أمريكية، توصل مرة ثانية مصلحة مورا في المحاولة وفي الانطلاقة، لكن خط دفاع قوي جدا بقيادة مارتن فرنانديز يكسب هذه الكرة، وبالتالي يمر ستيفاو ستيفاو ستيفاو، لكن كرة ثانية لمصلحة رودريجو مورا في انطلاقة الأمام، لكن هنا خط دفاع بقيادة جوستافو جوميز، وبالتالي خطأ موجود وبطاقة صفراء موجودة حاضرة لمصلحة، وكرة ملعوبة لسابوا أومرديون. من ترسال كرة عرضية حلوة جميلة، خذها على الطاير لكن صوب الكرة، الكرة بعيدة. صار محاولة للعب الكرة بالراس، لكن كرة توصل بالراس تصل لخط الدفاع، متواجدة إلا في هذه الكرة، ممكن في هذه الكرة ويفر. الكرة لا زالت مستمرة، عرضية ملعوبة لكن كرة مرور للمرور، شوف الضغط شوف الضغط شوف الضغط، لكن رودريجو مورا يكسب كرة ويكسب خطأ خطير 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 في مكان خطير لمصلحة بورتو. جودالا فاريلا يلعب كورة لكن التصدي على اليسار، محاولة للتقدم والكرة زادت، عطاء ممتاز، كرة لباولينيو في المحاولة والتسديد، الله لكن خطأ موجود، خطأ حاضر في هذا اللقطة، وأنانياس بديل ستيفاو هو من سدد الكرة. ماوريسيو أيضا يقادر، كرة ملعوبة لريو، يحاول يمر جواو ماريو معاه كرة، لكن بولينو لعب كرة، يلعب كرة، حط على الكرة رودريجو مورا، شوف الضغط وبالتالي خطأ موجود حاضر لبالميراس. عرضية حلوة جميلة جدا تصل كبيرة أمام انتر ميامي، أيضا لن تكون الأمور. الكرة زادت مستمرة، لعب الكرة عالية للأمام، لكن البرازيلية كبيرة حضرت في هذا اللقاء وبالتالي تكسب. الأمام الكرة زادت مستمرة، خطيرة بالراس والكرة ملعوبة، الكرة زادت مستمرة، التسديد لكن الكرة تصل اليسار، الكرة ملعوبة عرضية حلوة جميلة، زادت مستمرة مستمرة مستمرة. أول الأهداف عن أول الأهداف عن أول الأهداف، يا خوسيه لوبيز، يا على صعب أن تعوض، صعب أن تعوض، لعبة في مكان خطير، يا يعدي وبالتالي مر يلعب كرة عالية عالية بالراس، الله الله موريلو موريلو بالراس، لكن مرة كان خطير في مكان خطير في مكان خطير، لك المحاولة زادت مستمرة، عرضية في مكان لكن كرة حاضرة في مكان خطير، التسديد التسديد.